تمرا ليلا نكم تلا إله ويم ليلا خل تراز چلی یاری نکڑی مطلب کڑی عاشقانا سے ظالم بوتا غور زما پٹول میں فل سلام دے دام کلام دے چا غلام دے ٹولو یما من بطلولات من بطلولات زيادتي كلا زا كلا بزد زمبيان ليه
نايكرم كشرجيس بوريم كراشاي ناري ويا تاتاريا بونا لام دازانو ناسيب مكام شو تلاخ سايو بومبرينا مان بازار کے ورک شو چنجر نہ دئی چش پھل کا یورتا واہ مولاو کے مخلا در کا نہ مولاو کے چوگو با نہ ور کوی گو مین شی آبٹ کرے تر قیامت پور خرینا دیور دروے کو برا کا یو دے ثواب دے بل دے یار لتا جمرینا بانوال پتا سیوڑی مادا جانان پسر اوشان من علی دینا نوٹو نبارا نکڑو چادر نسوار اٹھے کے خلے راوڑی دینا یاد کریں نے آواز مار شخص ثواب دے کا گنا دا مالا را پور تکڑا دا علم کتاب نا سین را باند چوکے پما خولے دزن کندن را غلی دنا خانا دے پرے دم کلنڈے دمرے پپرے دم چے جانان پہ زنگا و ما خانا ہاں کر دے ارے تو پک مور جنجور زوئے کڑ تس تے پا جگر وشتا سر را کا دما مینا جن کئی بل تور کر مشین را کا پمیرم شا چنگ دے ما شمان حلالا مولا دے دش پوش مائی دے ترسوار لگزا میں دے دوران دائی تیر مرشنا نا بطل جیل وی نا بزا بندی وان یما خان بس من ستور رات خوش کا زب داستا مینا پستوری ماتا و ما خانو صبر کوا صبر صادق دے خدا پا قرآن کے صابرین لکھا لی دینا افراد نہ ڈک زما جانان دے مین پہ زیم دا بیانو را یاد وینا حسین دائی مورے تماشر سی بدکڑی جڑا رازی نا خانو عشقی وے جدائی نوے ما جدائی لی دا
ولي ندامر بشما خانه خور نخایست دای ظالم مور پخر بازای را وڑی دنا ملا تلور پاستا وی د شکرانه چرگانه چر شان سپین دای ساتا مبلے لو پشان تور ور پسے کٹا جانا نس پینے جا میں مکڑا پرون ملا پسی جماعت چل بیشتی سنڈی ماچ چلی نخلاس گی لما دے شرکلا بسکٹ فڑلی خیرات زکات خلق فقیر تا ور کوی نا کول مستا کوسے تتر وڑو تا تا خیرات پزرا وا چول غم نا مکل خوئی دد ٹنگے نستا پڑ جان دے برا تمور سچے دستا سی پتہ پٹولو کے مت شنا